میں بال بال کے صدقے، اے زلف پیر تیرے بال بال کے صدقے، جس سے نہ ہو رہائی ایسے جال کے صدقے۔ میݙے پیارے، میݙے سوہݨے محبوب دا کوئی شان وی وکھرا، مقام وی وکھرا، ہک ہک ادا میݙے محبوب دی وکھری ہے۔ اے میݙے سڄݨے، جیڑھی محفل پاک سجائی ہے تے اپݨے بزرگیں دے ایصال ثواب دی محفل بݨائی ہے تے سوہݨے محبوب دے ذکر دی محفل سجائی ہے۔ تے سوہݨے دے ذکر دا فائدہ کیا ہے؟ میݙے مدنی دا جتھاں ذکر ہوندے، فائدہ کیا ہے؟ میݙے قبلہ عالم لجپال کریم دی عادت مبارک ہے، آپ جݙݨ وی کہیں غلام کوں ملک ولایت عطا کرن ہا، تاں ہوندے ذمے حضور دے میلاد دا جلسہ لاون۔ غلامیں آکھیا، سئیں، حضور دے میلاد دا حکم جو فرمیندو، فائدہ کیا ہے میلاد مناوݨ دا؟ حضور دے ذکر مناوݨ دا فائدہ کیا ہے؟ آپ فرمائے نے، میݙے مدنی اپݨی زبان نال وعدہ فرمائے، انا جلیس من ذکرنی، جیڑھا میکوں ٻہہ یاد کریسی، میں ہوندے ہم نشین ہوساں۔ جتھاں میݙا ذکر پیا تھیندا ہوسی، میں وچ بالیقین ہوساں۔ ہݨ قبلہ سائل سوال کریندے، بھئی سوہݨا، اساں محفل میلاد منائی اے، تہاکوں ݙٹھے تساں نیوے نظرے۔ اساں درود دی محفل سجائی اے، تہاکوں ݙٹھے تساں نیوے نظرے۔ آپ فرمیندن، میݙے نہ نظرݨ دا جواب قرآن دے وچ کھڑی۔ تراہم ینظرون الیک وہم لا یبصرون۔ رب فرمیندے، میݙا مٹھا عربی، اے ݙیہدے کھڑن تیکوں، پر میں رب آہداں او تیکوں کائنی کھڑے ݙیہدے۔ او ݙیہدن تیکوں ایں نظر والی اکھ نال، توں نظردا ہوندیں بصر والی اکھ نال۔ او جنہاں رل ڳئے بصر والی دید بݨوائی نی، انہیں کوں شکل ماہی دی نظرݨ اچ آئی نی۔ تے جئیں بݨوائی بصر والی دید، آکھو اوندے ناں خواجہ غلام فرید۔ نیوی سݨیا؟ فرمیندن، الیوم بصرہ دید وے، ہر وقت یار تے دید وے۔ ٻئی جا تے کیا فرمیندن؟ فرمیندن، خلقت کوں جیندی ڳول ہے، خلقت کوں جیندی ڳول ہے، او ہر دم فرید دے کول ہے۔ سچ آکھے فرید پاک؟ یا ایویں تاں ڳالھ نہیں سی کیتی۔ میں تاں آہدا قرآن دا ترجمہ کیتے۔ کیوں کیتے؟ کیڑھی آیت دا ترجمہ کیتے؟ او میں ݙساں۔ اللہ قرآن وچ فرمیندے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، اے میݙا مٹھا عربی، جݙݨ میݙے بندے میں رب دے متعلق تئیں کنوں پچھن جو ساݙا رب کتھاں ہے، ساݙا رب کتھاں وسدے، توں آکھیں، فَإِنِّي قَرِيبٌ، میݙا رب تہاݙے قریب ہے۔ اے سائیں چوکھا قریب ہے۔ فرمایا، نحن اقرب الیہ من حبل الورید۔ فرمایا، میݙا رب شاہ رگ کنوں وی زیادہ تہاݙے قریب ہے۔ ہݨ میݙے سڄݨو، میݙا رب ہر دے قریب ہے۔ کوئی منݨ والا ہے تاں وی قریب ہے، کوئی نہ منݨ والا ہے تاں وی قریب ہے۔ میݙا رب ہر دے قریب ہے، مگر میݙا محبوب ہر دے قریب نہیں۔ اللہ فرمائے، میں سارے دے قریب، لیکن جݙݨ محبوب دی واری آئی ہے، میݙے رب ہک وچ قید چا لائی ہے۔ فرمایا، میں رب تاں سارے دے قریب، لیکن میݙا محبوب ہر دے قریب نی۔ میݙا محبوب اوں دے قریب ہے، جینکوں ایمان والی دولت نصیب ہے۔ النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ اللہ فرمیندے، میݙا محبوب مومن دی جان کنوں وی مومن دے زیادہ قریب ہے۔ تاں میݙے پیارے پچھے سچ آکھے نا فرید پاک، اے ݙیکھو مقام ہے سی فرید سئیں دا۔ تساں سݨیا ہوسی علماء کنوں یا کتابیں وچ وی پڑھیا ہوسے وے جو کہیں بزرگ دے متعلق آہدن جو اتنی مرتبہ حضور دا دیدار تھئے، کہیں دے متعلق لکھے نے جو 70 دفعہ دیدار تھئے، کہیں دے متعلق آکھے نے جو 120 مرتبہ جاڳدے حضور دا دیدار تھئے۔ تے جݙاں غلام عرض کیتے فرید سائیں کوں، سوہݨا تہاکوں چوکھے مرتبہ حضور دا دیدار تھئے؟ آپ فرمیندن، خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ اے ہے مقام۔ لیکن عاجزی ݙیکھو، ملدا سب کجھ جھکائی اچ ہے، انکساری دے وچ۔ فرمیندن، یا رسول اللہ، میں بد نہ کہیں بھیم بھرم دا، میں بد نہ کہیں بھیم بھرم دا، توں ہی صاحب لاج شرم دا۔ ہے زور فرید کوں تیݙڑے دم دا، لڳیاں مدنی توڑ نبھائیں۔ ٻئی جا تے فرمیندن، رات قبر دی، ݙینہہ حشر دا، سر تے کڑکم بارے بار، میں مسکین فرید ہاں تیݙا، توں بن کون اتارم پار۔ میݙے پیارے، جتھاں میݙے سوہݨے دا ذکر اذکار ہوندے، سوہݨے دا کرم ضرور ہوندے۔ تے قبلہ، اے بصر والی اکھ کیویں بݨدی ہے؟ اے نظر والی اکھ بݨدی ای ممیرے پاوݨ نال، بصر والی اکھ بݨدی ای نفس دے تݙے چاوݨ نال۔ تائیں میں نفس نال جنگ فرمائی نی، ساݙی بصر والی اکھ روشن تھئی نی، شکل دلبر ݙکھلئی نی۔ تے قبلہ جئیں نفس نال جنگ فرمائی اے، او کون ہن؟ آکھو، او ہن محی الدین عبدالقادر جیلانی، او ہن معین الدین اجمیری، او ہن فرید الدین شکر گنج، او جنہاں نفس نال جنگ فرمائی اے۔ تے بصر والی اکھ جو روشن تھئی اے، پچھے ہر جا تے دلبر شکل ݙکھلئی اے۔ ول زبان رومی سئیں دی وی ٻول پئی اے۔ آ فرمیندن، صورت حق بے مثل، صورت محمد ہو بہو، احد ہے ظاہر بمظہر، احمدی ہر سو بسو۔ خوب بتلایا ہے رومی نے یہی عرفاں سے، جز محمد نیست در ارض و سما کو بکو۔ اللہ دے ولی قبلہ اپݨا عقیدہ ݙسے۔ آ فرمیندن، جو مشتاق، جو دیوانہ، جو پروانہ، جو مستانہ، ݙیکھݨ چاہے ذات رحمان کوں، ونڄ ݙیکھے مدینے وچ عربی سلطان کوں۔ جیڑھا احمد مرسل دا رخسار اے، ایہو جلوہ پروردگار اے۔ رخ محمد وچوں خود خالق دا اظہار اے۔ بندہ پیا آکھے ݙٹھے وے سئیں بریلویں دا حال۔ اے لاحد خالق کوں محدود مخلوق وچ چا ممیندن، لا تعین کوں تعین وچ چا پھسیندن۔ اے بیچارے سمجھݨ دی غلطی کریندن۔ ساݙے جیڑھے بزرگ ہن یا جیڑھے گزرین، سارے ہکا ڳالھ کریندن۔ کیوں جو ساݙا مذہب وی ہک ہے، ساݙا مسلک وی ہک ہے، ساکوں یقین جو ہک ہے، ہک ہے، ہک ہے۔ او جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے، او کافر مشرک ہے۔ ہی ہک دے ہن ہر جا دیرے، کیا اچ ہے، کیا جھک ہے۔ یار فرید سنڄاݨݨ کیتے، اے نسخہ ہک ٹک ہے۔ قبلہ حضور دے صحابی ہن، حضرت ابو ہریرہ سئیں کنوں وی روایت ہے، تے حضرت ابو ذر غفاری کنوں، اعلان ودے کریندن مدینے پاک دے اندر جو رأیت ربی فی سقاق المدینہ۔ رأیت ربی فی سقاق المدینہ۔ او مدینے دے لوگو، میں مدینے دے ڳلیں وچ رب رحمان کوں ٹردا پھردا ݙٹھے۔ ہݨ ݙیکھو قبلہ، آکھݨ والا کوئی عام بندہ ہی نہیں، نبی دا صحابی ہے تے آہدا ودے مدینے دے ڳلیں وچ میں اوں بے نیاز کوں ٹردا پھردا ݙٹھے۔ تے جݙاں ایہا آواز میݙے سئیں سݨی ہے نا، تے سݙے نے، فرمائے نے، وے کیا ودا آہدیں ابو ذر؟ آہدے، قبلہ، میں مدینے دے ڳلیں وچ رب کوں ٹردا پھردا ݙٹھے۔ حضور ہوندی نفی نہیں کیتی۔ ہونکوں اے نہیں آکھیا توں غلط آکھی۔ فرمائے نے، ݙٹھا تاں ہئی تے ݙٹھا کیویں ہئی؟ رب کوں ٹردا پھردا جو ݙٹھی تے ݙٹھا کیویں ہئی؟ آہدے، میݙا مٹھا عربی آ، تیں محمد دے جلوے وچ ݙٹھے۔ فرمائے نے، من رآنی فقد رأى الحق، جو ݙٹھی حق ݙٹھی۔ تاں میݙے پیارے، ایہو جیڑھا میݙے عربی دا رخسار ہے، ایہو جلوۂ پروردگار ہے۔ رخ محمد وچوں خود خالق دا اظہار ہے۔ ایہو مسئلہ قبلہ عارف رومی قرآن نال واضح کیتے نے۔ آپ فرمیندن، جس ویلے سیدنا موسیٰ نبی سائیں سوہرے گھر کنوں وطن پئے ویندے ہن، تے بی بی صفورہ کوں نال ویندے ٹریندے ہن، دوران سفر دے وضع حمل دی لوڑ تھی ڳئی ہے۔ تے آپ فرمیندن، انی آنست نارا، بہڑی صفورہ، بہڑی ٻانہی، تساں اتھائیں ٻہو، میں بھا کوں پکئی کھڑاں، تہاݙی گرمی دی خاطر بھا چاوݨ دی نیت بݨائی کھڑاں۔ تساں اتھائیں ٻہو، میں بھا چائی آواں، تہاݙی گرمی دا انتظام فرمائی آواں۔ ٹر ڄلن موسیٰ سائیں، ݙیکھن تے درخت کوں بھا پئی کھڑی۔ منڈھ کنوں پاند تئیں جھڑڳے لئی کھڑی۔ پر پتر تے ٻور اونویں بچائی کھڑی ہے۔ منڈھ کنوں پاند تئیں جھڑڳے لئی کھڑی ہے۔ پتر تے ٻور اونویں ساوے بچائی کھڑی ہے۔ موسیٰ سائیں ایویں نگاہ رکھی کھڑن۔ ہݨ انگارہ ہی قبلہ بھا دا ڈھہے تاں موسیٰ سائیں بھا کوں لہے۔ جݙاں گھنٹہ انتظار فرمایا تے انگارہ ڈھہݨ وچ وی نہ آیا، تے ول جݙاں ظاہری خیال کھڑ مکلایا، آوازہ اݙہوں آیا درخت وچوں، یا موسیٰ انی انا اللہ رب العالمین۔ میں مفت نہ کھڑا تھک موسیٰ، حق تے اکھ رکھ موسیٰ، متاں بھلیں جو بھا ہاں، میں جینکوں سجدے ݙینی تیݙا اوہو خدا۔ عارف رومی فرمیندن، عارف، یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ عارف رومی فرمیندن، وے کملا، جے درخت وچ میݙا رب اپݨا جلوہ ݙکھا سڳدے، تاں میݙے مٹھے محمد دے برزخ وچ گھنڈ لہا سڳدے۔ بے صورت ہے صورت اولے۔ گولڑوی سئیں ٻول پئے نا۔